اللهم صل على سيدنا محمد. يا رب صل وسلم دائما ابدا على حبيبي. اکھ مسا جلدی سن مش اخ منٹ جلدی سن ونت یہ خدا صبح نبی پاسن پہ درود تیشا ون پران چھو درود شریف قشر پران دہ درود پانچن نماز گئے پانچ دپان بس بہ درود خان دہو سے چل نا کار بار کھی زیادہ کھت زیادہ درود شریف پڑھ پروس اچھا آو اک دہ افریقہ پوس تم ون سانے گھر چھ ڈیلی گسان اخ لچ درود شریف قشر کیا ونس پانسان پہ بوش درود خان اچھا آو یا ایو الذین آمنوا صلوا علیہ وسلموا پنا چھ درود لیکن تعجب کت اس پنا نماز مز درود تک پنان اللہ صلی علی محمد وعلی علی محمد تم پہ کیا کما صلی تعالی تہ پتہ ابراہیم کیا سونو کت مس ارے ابراہیم کیا سونو کت ارے آدم سن جون نوح چون جون اسماعیل سن جون سلیمان تو داؤس چون کس تہ پتہ یہ دا ابراہیم کیا سونو آج سن علماء ترجمہ کر اخ کر تیر مطلب کیا میون پیغمبر نازنی صلی اللہ علیہ وسلم اس لوکن پہ احسان کر لکن احسان اس نے رٹان لیکن اگر حضور علیہ السلام پہ کھانا احسان کرے ہے حضور اس واپس یوت احسان کر تمس پن احسان گسان کیا مشکل حضور یورے احسان کران اگر حضور اس پہ احسان کرے حضور اس واپس یوت احسان کر حضور پن احسان کیا گسان حضور علیہ السلام یل آیت نازل گئی او مومنو حضور اس پہ پڑھو درود و سلام حضور کر پنے امت جمع یوکن بولو یوت مے پہ درود پران ابراہیم ایسن سید سانا ابراہیم ایسن کیا سان کیا علماء ونان او قیام کے دو اگر ابراہیم سمکھا میں باب سب ونم او میں نے گبرا میں چان خطر ربس دعا کرمت اور عمر ہت جم چان خطر آزمائش آزمائش میون چی احسان مے مونگمت ربس ہکنا ونت تھی کرزو کم مے پہ پزو نا درود اور سیت پزو کت پہ درود ابراہیم اگر اور اخ احسان جتلا یور آس مین عید احسان امس گھ پن احسان کیا مشت ساروی کھت زیادہ کس پہ درود پن حضور پہ اور بیس کس کر توے آو کس تان سات اتنا سیدنا ابراہیم نبی نا برحال تم سن توت احسان تم مونگ اس پیغمبر سی پیغمبر کور اس رب العالمین عطا اور تم پیغمبر مشن اس اہم مشن چور کام اور تمن چورن کام تربیت تعلیم گھن دینی ادارن مز توے کرو کم امن دینی ادارن بری لول نمن علماء بری لول نمن طالب علم بری لول ام نبی سن کام کرا ام نبی سن مشن برہ کن پکنان مے کر صحت جلدی جلدی کت مے دن اندر گھے کت وات ات من روت کی اجمال تی روت کی وضاحت گئی نہیں تک چھ معذرت مگان اللہ تعالی دین مے تہ عمل ہن توفیق و آخر دعوانا ان الحمد للہ رب العالمین. ویڈیو کے نیچے سبسکرائب کے بٹن پہ کلک کریں، بیل کے آئیکن پہ کلک کیجئے تاکہ ہر نئی ویڈیو کی نوٹیفکیشن آپ کو مل جائے.